هي سائين سن شائن هڪڙو سين سٺو ته نڪري ويو. رات جو سين آهن. هي آئوٽ ڊور شوٽنگ آئوٽ ڊور جي لاء بهترين ماحول گرينري خوبصورت لوڪيشن. ها هي اسان جو هلندو هلندو آ مهرباني اعجاز ملاح صاحب. لک قرب لک قرب جي محبتون اوهان جون. هي بندوق سان نوجوان وڃي ٿو پيو الائي ڇا ته ڪندو. منهنجا ئي ماڻهو ته ڊوڙائيندا اچن ٿا نه، اهي نه هجن ها ته پوء ته ماڻهو ڪري سگهي پيو. منهنجا ماڻهو ڊوڙائيندا ٿا. معنيٰ هي هتي جيسر ۾ ويجهو ٿيندو نه ته هن کي بس هي ٺڪاء ٿي ويندو ۽ پوئتي وڃي اهو ماڻهن ڏي ڪرندو. پوء ان کان پوء مان ان ٿي ويندس. تو واري ڳالهه. ڇوڪرا هوشيار. ها اڇا. ڇا ٿو چئي؟ هو ڊوڙائيندا اچن تنهنجا پير ڏيکاري. خبر آ به تو منهنجا ماڻهو. فيلڊ ۾ نه آيا هجو. هي ماڻهو منهنجو هاڻي موچڙا کائي آيو آ. سائين ڏٺو آ پاڻ. هاڻي ماڻهو نه ڏسندا ته هي ڪنهن جا ماڻهو آهن. ها نه. ته هاڻي مان پوء پهريان هي بيٺو هو نه حاجن ريهرسل به ڪيس هيئن ڪر هيئن ڪندس پوء ڳوهه کي کٽي کڻي پاڻ کي پاڻ ٿو مارايو آ. پر هڪڙي ڳالهه آ هڪڙو سين اسان رڪارڊ نه ڪيون آ نه ها ته توکي ايتري مار نه ملي آ. اهو هن سين رڪارڊ ڪرايو آ هن منهنجي اوطاق تي ته هينئر هو همراهه پهتو هوندو ڪنهن وٽ سجاول خان وٽ پر سجاول خان جڏهن هن کي ان حال ۾ ڏسندو تپي ڳاڙهو ٿي ويندو ڇو ته هو ڍڍري تي ويو هوندو يا ته ڀنڊڪائيندو ڪرندو ٿاٻڙندو وڃي اتي پهتو هوندو اهي جملا ڳالهايا. هاڻي هيئن ٿا ڪيو ٿورو هتي سٽڪو ڏئي پوء چئو ته ٻڌي کڻي هلو باقي اتي ڪٽڪو ٿا ڏيو. ها. بچا. بچا بچا ڪجي وا. ڀئي اهو ڪيان ٿو نه. خدا جو جي ٻيو ڇا ڪيان. رعايت. ها. اها رعايت ڪيان. اڃا به پنهنجو دعا گهر نثار شاهه ڪونه اٿئي. ها. اهو ته ريئل هڻئي آ. اي توبه ڪر. ان جا سائين رڪارڊ قائم ٿيل آهن. ڪيڪ به ٿي ويندو آهي نه گار ڏئي ڇڏيندو آهي. ڪئي دفعا سوشل ميڊيا تي آيون اٿس. دنيا ڏسندي آهي. سائين آهي بادشاهه ماڻهو. فائيٽ وارو سين سائين نثار شاهه نه لکجي نه ڪرائجي. ها ها ٻڙڪائي هڪڙي دفعي اسما کي ٻڙڪائين. ڪن تاڙي چڙهي ويس. مائي آ نه ڏسندو آ ڇوڪري آ نه ڏسندو آ بزرگ ماڻهو آ هو هت وڃي هيئن آصف شاهه سان اسان کاٽ ۾ ڪم پيا ڪيون مون کي ٻه ٽي مڪ هڻي ڪڍيائين. ها. هن وٽ لحاظ ڪونهي ابا ڪيو. هلو سج ٿو وڃيو. وري کل هي مان چيو تو ته کلي رو اسان کي تو پورو ڪري. هاڻي ٻڌ هي آ نه هتو وٺي پير هڻندو مانء هپ ٺيڪ آ هاڻي جي شروع ۾ ايندي نه مان توکي هڻندس هي چماٽ ٺيڪ تون وڃي ڪرندين ادا هاڻ مان منهنجي هاڻ ٻڌيس نه تون اهو ٻڌيس نه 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 ٻڌيس هي ٻڌي ڇڏي ٻڌي ڇڏي ٽوپي جي عزت ها ٽوپي جي عزت آ ۽ سو به سنڌي ٽوپي آ سنڌي ٽوپي جي عزت آ نه مان ته هميشه جنهن مهل فائٽ بائٽ ٿيندي آ ته دوستن کي چوندو آهيان منهنجو يار سنڌي ٽوپي نه پائيندا ڪيو نه با ها. ته ان ٽوپي جي توهين ٿي ٿئي. ها نه فائيٽ ۾ ڪري سگهي ٿي نه. هڪ اجرڪ اسان جي لاء سمجهو هڪڙي پاڪ چادر آ. ها. اهڙي طريقي سان سنڌي ٽوپي اهو اسان جي مٿي جو تاج آ. هلو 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 هلو. بندوق مون کي ڏي نه. اچو بابا هڪ هيڏي ايندو نه. بس 2 منٽ هي ڀڄڻ وٺي. اوڪي وٺو. پاسنگ وٺيس. بندوق هنن کي ڏيو ها وڏا ڀاء. بندوق ٺوڪي به سگهندس پيا. نه ٺوڪي نه، هن کي ته پڪڙڻو آ نه. نه نه، ماڻهو ڏسڻ وارا چوندا بندوق ته ڀڄندا ٿا وڃن، هن کي ٺوڪي نٿا سگهن. صحيح. هي هيئن آيو ڀم ٿيو. اميج مري ويندي سين جي ها. او ڪجهه ڪڏهن ڪڏهن. نه مسئلو ته هٿي خالي وري. او بابا هي ڏس هي آ. مان ٻي ڳالهه ٿو ڪيان نه بابا. تو به پنهنجي جاء تي صحيح آهين پر هو ٻه ڄڻا. هو ٻه ڄڻا آهن نه. ها ڀلي هجن پر وڙهڻ وارا. هلي. آواز نه ٿورو اڳتي ٿي.